السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام ہے محمد عامر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل برانا ٹی وی۔ تاں اڄ اساں ویندے پئے ہیں نال تھوڑا جیہا ہسپتال، امی دی دوائی گھنݨی ہے، او دوائی گھنݨے ہیں۔ ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، ویڈیو لائک شیئر ضرور کر ݙیسو۔ تاں کرینے ہیں ویڈیو شروع۔ ایں ٹائم تھیندے پئے ہیں اتھوں روانہ تے ڄلدے ہیں، ول تہاکوں اتھوں دا ماحول ݙکھیندے ہیں۔ تاں فائنلی اساں ایں ٹائم ہاسپٹل پہنچ چکے ہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو اتھوں دا ماحول۔ اے ݙیہدے پئے تساں ماحول ہسپتال۔ ہاں، اندر ڈاکٹر صاحب ہن پئے، ونڄ تے گھنے ہیں دوائی تے ول ملدے ہیں ویڈیو اچ۔ ادویات وغیرہ ڈاکٹر صاحب نے لکھ ݙتی ہن، او ادویات وغیرہ گھن تے ایں ٹائم آ ڳئے ہیں، تساں ݙیہدے پئے ایں ٹائم ساݙے ہتھ تے ہن۔ تے ڄل تے کروینے ہیں انہیں چیک تے ول ڄلدے ہیں گھر، ساݙے نال رہسو۔ تہاکوں مزید اتھوں دا ماحول ݙکھا ݙتے۔ دوائی گھن تے واپس آ ڳئے ہیں تے ڄلدے پئے ہیں گھر۔ اساں ایں ٹائم دوائی گھن تے واپس آ چکے ہیں۔ امید کرینے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ویڈیو لائک شیئر ضرور کریسو، ساݙا چینل لازمی سبسکرائب کر گھنسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔